بسم الله الرحمن الرحيم. We will start our first lecture of this chapter, first part, clinical risk from the medication and their uses subject for health administration students. هنتكلم اليوم عن الجزء الأول في المخاطر الكلينيكية, clinical risk, من الشابتر الأول clinical risk. Use of medicines requires a collaborative approach between different health professionals and the individual patient so as to identify rational and safe drug therapy that will achieve desired patient outcomes with minimal clinical risk. So the use of medicines, استخدام الأدوية, يتطلب التعاون المشترك والتفاهم المشترك between ما بين different health professionals, كل الأخصائيين الصحيين ما بينهم وما بين ال individual patients, المرضى, على أساس إنهم يقدروا يحددوا العلاج الآمن باستخدام الأدوية, drug safe drug therapy use, اللي حتوصل مع المريض لبر الأمان بأدنى درجات المخاطر with minimal clinical risk. So the use of medicines should be observed by medical professionals to achieve the minimal clinical risk. This is important to notice. هذه مهمة جدا. It requires the identification of patient's need. لازم نعرف احتياجات المرضى. Patient monitoring for drug-related problems and the occurrence of adverse drug reaction. لازم نتابع المرضى closely. We have to monitor those patients for drug-related problems. لازم نلاحظ المرضى عن قرب شديد لأي مشاكل لها علاقة بالدواء أو إعادة هاي المشاكل, إنه مثلا كان ياخد نوع معين من الدواء قبل كده ولما أخده كمان مرة عمل معاه نفس المشكلة تبعت المرة الأولى. هذا الـ occurrence للمشاكل تبعت الدواء, يعني إعادة المشاكل بشكل كبير من دواء معين أو من صنف معين ممكن يأخذ المريض وتضلها هذه المشاكل معه, فهذا بده ملاحظة شديدة. Safe practice to minimize medication errors. لازم إنه التطبيق الجيد أو الممارسة الجيدة اللي بتقلل الأخطاء الدوائية, زي قصة الأخطاء الطبية. Safe practices it should be applied so we can minimize medication error. Example, clinical risk led to changes in drug use includes examples. هنا أمثلة أي مخاطر كلينيكية ممكن أنها تؤدي لتغيرات في استخدام الدواء, زي مثلا example rofecoxib or Vioxx with a selective COX2 inhibitor that was approved in 1999 and withdrawn in 2004. One of the drugs has been introduced in the market في سنة 1999, أنتج هذا العلاج, and it was withdrawn in 2004, وسحبوه في سنة 2004. ليش؟ لأنه عمل مشاكل دوائية. Hormones replacement therapy, العلاج باستخدام البدائل الهرمونية, تم الموافقة عليه, approved, it was approved in 1985, في سنة 1985, للمانجمنت اوف menopausal symptoms, لعلاج سن الأمل أو سن اليأس زي ما احنا بنسميه. هو مش سن اليأس, هو سن الأمل, يعني اللي بعد سن 50 أو 45 أو 48 سنة, الست ما بتجيها
الدورة الشهرية منيبوزال سيمبتومز، فبتصير في أعراض كتير. ففي 2003 in 2003 studies indicated a relationship with increased cancer risk. فالأدوية هاي اللي بيستخدموها في المينيبوزال سيمبتومز to reduce or the management of menopausal symptoms وجدوا انه في عام 2003 انه ممكن لها ريليشن شيب لزيادة حالات الكانسر او الريسك مخاطر الاصابة بالسرطان فمنعوها. فهذا اللي احنا بنتكلم عليه انه كلوز مونيتور المراقبة باستمرار للأدوية اللي بياخدها المريض. This is what we are mentioning while ago, a close monitor of patient and drug therapy. As of 2003, they discover that those menopausal symptoms, drugs or hormonal therapy, hormonal replacement therapy, in 2003, the increased cancer risk was being found. Risk avoidance strategies هناك استراتيجيات لتجنب المخاطر. Pharmacists sharing knowledge with physicians to control risk. الصيادلة يشارك الأطباء أو مشاركة الصيادلة للأطباء حتى إنه الريسك يصير إله كنترول. تبني العلاج الفردي adopting an individual holistic approach. كل مريض له ملفه الدوائي وملفه العلاجي الشخصي. Patient management and monitoring of patient characteristics المتابعة الحثيثة في خصائص المرضى which increase clinical risk and medication اللي بتزيد من مخاطر الكلينيكية والدوائية. مثال example patients at higher risk of presenting extra pyramidal symptoms with anti psychotic agents due to concomitant drug therapy. هنا في المخاطر اللي ممكن تنتج عن patient with higher risk انه يصير عنده extra paramedial symptoms في بعض ردود الافعال الشديدة واللي ممكن ال anti-psychotic agents الادوية اللي بياخدوها المرضى النفسيين يعني بدل ما هي تعطي مثبط ومهبط او مهدئ انها تزيد الريسك على حياته بشكل أكبر. Identification of patient needs تعريف الاحتياجات للمريض أو تحديد احتياجات liver disease. Liver disease أمراض الكبد. Liver disease may alter the response to drugs. Example due to impaired drug metabolism. في كلياتنا بنعرف إنه الدرج بروح على الليفر للميتابوليزم. All of us knows that the drugs passes by the liver which is the first pass اللي هو اللي متكلم عليه ال first pass دايما passes the liver for metabolism. A drug prescribing should be kept to a minimum in all patients with severe liver diseases and doses needed to be reviewed in patient with liver disease. لازم الدرج اللي او الادوية اللي تم وصفها لازم تضل تحت مراقبة معينة kept to a minimum in all patient with severe liver يعني لأدنى حد ممكن من العلاج للمرضى اللي عندهم مشاكل في الكبد. والدوزز الجرعات تبعتها لازم تضلها تحت مراجعة مستمرة بالذات للمرضى اللي بيعانوا من أمراض الكبد. For example, the use of paracetamol in patients with liver disease استخدام الباراسيتامول في المرضى اللي عندهم
مشاكل في الكبد أو مرض في الكبد. doses related toxicity may occur. large doses should be avoided. لازم المريض ما ياخدش جرعات عالية من الباراسيتامول اللي عنده مشاكل في الكبد. ولو خلينا نشوف هنا let's see. this is normal liver. هاي كبد طبيعي وهنا فيها ستيتيوسيس وهنا statohepatitis. شوف التغير كيف مع الاستخدام، بعدين بيصير فيها تليف، بعدين سيروسيس، بعدين بتصير الهيباتوسيلولار كارسينوما، تتعرض للكبد للكانسر. فالفلو بالشكل هذا بيجي، هذا الكبد الطبيعي، بعدين بنزل بصير المرض متكرر بشكل خطير هنا، والتأثير الدوائي خطير على الكبد لما يؤدي إلى التليف أو التشمع تاع الكبد بعدين الكانسر. فهذه كبد طبيعية. This is a normal liver. This is a diseased liver. كبد مريضة. فالفرق بينهم واضح في بالنسبة للاستخدام الدوائي. لازم اللي عندهم المشاكل أو عندهم واحد من الستيجز هاي لازم إن ناخد بالنا من الوصفات الدوائية. Renal impairment، المشاكل الكلوية أو الفشل الكلوي. The use of drugs in patients with reduced renal function can give rise to problems such as failure to excrete drugs or its metabolites. استخدام الدواء في المرضى اللي عندهم مشاكل في الكلى أو جزء من الكلى في مشاكل. With reduced renal function اللي زي ما حكينا can give rise to problems، ممكن يؤدي إلى ارتفاع المشاكل في الكلى مرة أخرى أو بزيادة أو زيادة مشاكل الكلى. such as failure to excrete drugs or its metabolites، كمثلا الفشل في إخراج أو استخراج الدواء أو أنه يعبر العلاج زي ما حكينا في بداية المخاطر عن انه الكلى هي احد الاعضاء المهمة في الاخراج للدواء من الجسم عن طريق البول. فجزء من مكونات هذه الادوية او الدواء لا يستخدم في هذه الحالة. ليش؟ لانه الكلى مش هتقدر تخرج العلاج من الجسم طبعا لزيادة عنه. ف this have to be monitored very closely in patients with renal impairment. dose adjustment is recommended. لازم هنا في المرضى اللي عندهم مشاكل في التبول او مشاكل كلوية او قريب من انه الفشل الكلوي او صعوبة في الفلترة، لازم الدوز يتم إعادة تقديرها بشكل لا يسمح بزيادة المشكلة ويعمل مخاطر عالية على الكلى. Drug related problems، المشاكل إلها علاقة في الأدوية أو ذات علاقة دوائية. untreated indications الدلائل الغير معالجة. drug therapy not indicated. improper drug selection، عدم الاختيار الصحيح للدواء. هنا الـ drug therapy not indicated، the therapeutic effect مش موضح، الطريقة العلاجية أو العلاج اللي يؤخذ من قبل المرضى لم يوضح شو هو تأثيره العلاجي. subtherapeutic dose، ممكن يكون الجرعة ناقصة. failure to receive drugs، فشل في استلام الدواء أو استقبال الدواء. overdose or toxic dose، اللي هي زيادة الجرعة أو الجرعة السامة. إنه طبعاً هذه related drug problems. adverse drug reaction اللي هو side effect أو الأعراض الجانبية. drug interactions adverse drug reaction
Any drug may produce unwanted or unexpected adverse reaction. أي دواء ممكن يصدر أعراض جانبية أو أعراض غير متوقعة. Detection and recording of adverse drug reaction (ADRs) are important. Adverse drug reaction (adverse drug reaction ADR) مهم جدا إنه نلاحظ أو نسجل ملاحظات إنه في drug reaction ممكن يصير من جانبية. Adverse drug reaction ADR can lead to sequel of ADRs. خلينا نشوف إيش Adverse drug reaction. الأعراض الجانبية للدواء may lead to what. إيش ممكن يعطينا. Drug discontinuation ممكن يؤدي إلى نتائج أول نتيجة مثلا نعمل drug discontinuation ممكن نوقف العلاج. Dose modification أو نعدل الجرعة. Hospital admission ممكن يودينا المستشفى ننام فيها. Prolonged hospitalization ممكن يودينا المستشفى ويخلينا نمكث مدة طويلة في المستشفى. A requirement of supportive treatment متطلب لعلاج مساند. Complication of diagnosis الكومبليكيشن هنا يعني اللي هي التشخيص هنا بصير معقد نتيجة الدواء. طبعا هنا التشخيص بده يكون دقيق لما نشخص احنا مرض معين. We have to be specific in diagnosis but in adverse drug reaction diagnosis could be complicated. Negative impact on prognosis, temporary permanent harm, disability or death. ممكن يؤدي هذا الكلام ل الريسبونس تبع العلاج ل death side effect. طبعا اللي هو الادفيرس رياكشن ممكن يؤدي الى الموت او الخلل الوظيفي الكامل اللي هو الإعاقة او ممكن خطر.
بشكل مؤقت أو بشكل دائم. Drug interactions، كيف التفاعلات الدوائية بتصير؟ Administration of two or more drugs at the same time may lead to the exertion of their effects independently or may cause an interaction. إذا أعطينا المريض one or two or more drugs في نفس الوقت، في نفس الجرعة، في نفس الميعاد، في نفس الزمن، هذا ممكن يعمل لنا تحفيز للسايد افكت اللي بنتكلم عليه او للاعراض الجانبيه بشكل مستقل او بشكل متشابك او متداخل مع بعضه. يعني مش كل دواء هيعمل سايد افكت لحاله، مجموع الادويه هيعمل تفاعل مع بعضها البعض ويعمل سايد افكت غريب. So it's a combination between the side effects of those two or three drugs which will causes the interaction of these drugs effect in between them. The interaction may be potentiation or antagonism of one drug by the other. ممكن يأثر الانتراكشن، هذا التفاعل هو نتيجة انه في دراج بكون انه في دراج بكون بيحفز الدراج الثاني او بيساعد الدراج الثاني انه يأثر على الجسم بشكل اكبر نتيجة انه وجود لدرج الآخر المحفز له. Occurrence and impact of drug interactions should be evaluated on the basis of clinical significance and potential of hazardous outcome. Occurrence والimpact تبع لدرج interaction لازم هنا الأثر الدوائي أو الأثر العلاجي للدواء لازم يتم تقييمه بناء على الكلينيكال سيجنيفيكانس او المخارج او التقديرات الكلينيكيه اللي بدها تصير بعد العلاج او الملاحظات او الدراسات اللي بتتم على المرضى بعد علاجاتهم حتى انه نقدر المخاطر اللي ممكن تنتج عن هذا الشيء. Examples of clinically significant drug interactions: aspirin, ibuprofen plus warfarin enhance anticoagulation effects. Aspirin, ibuprofen, phenytoin enhances effects of phenytoin. يعني لو أخذنا الأسبرين مع هذا العلاج phenytoin بيعطينا محفز الأسبرين اللي will enhance the effect of phenytoin. السايد افكت تبع العلاج هذا بيزيد بوجود الاسبرين وهكذا. Medication error. Medication error الخطأ الدوائي هذا ممكن يصير مشكلة من المشاكل الكبيرة اللي نتعرض لها في العلاجات. This may occur as a result of inappropriate drug prescribing. هذا نتيجة طبعا الوصف الدوائي الغير صحيح، يعني اللي المريض حسب طبعا شكوى المريض الدكتور بيوصف العلاج. هنا الوصف هذا للعلاج كان بشكل خاطئ. For example Cisapride was withdrawn from the market because the drug could not be used safely due to its interaction with the macrolides or due to inappropriate patient monitoring. تم سحب العلاج هذا اللي هو سيسابرايد من السوق. ليش؟ لأنه العلاج هذا لا يمكن استخدامه بشكل آمن نتيجة إنه الانتراكشن تبعه مع الماكرولايدز or due to inappropriate patient monitoring. هنا ما قدروا يقيموا الاوتكم تبعه المخرج او مخارج
أو النتائج عفوا اللي مع المرضى بتصير، لأنه صعب تقييم. Types of medication errors as we say، زي ما حكينا prescribing error، زي ما الطبيب يخطئ في prescription error، medication prescribed and appropriate مش في محلها، dispensing error الصيدلي هنا الخطأ، the error is from the pharmacist here، dispensing error medication is dispensed inappropriately، example due to incorrect interpretation of the prescription، maybe sometimes the handwriting of the doctor is not clear so you wouldn't understand the prescription، ممكن وصفها نتيجة الخطأ في الكتابة أو مش واضحة الكتابة، الصيدلي يخطئ في البريسكريبشن، كيف مثلا استخدامه، تركيزه، عدده، وهكذا. Omission error dose skipped or medication is not being administered، طبعا هنا العلاج يؤخذ بشكل متقطع غير كامل وغير دوري. Wrong time error improper dose error wrong administration technique error، كلها هاي التوقيت الخاطئ والدوز الخاطئ والتكنيك الخاطئ. These medications administered in an incorrect manner deteriorated drug error medication dispensed is not of good quality، هنا بتكون الأدوية ممكن expired or not of good quality، الجودة العالية للدواء هنا مفقودة وبالتالي الجودة رديئة فبيعمل تأثير. Practices to reduce medication errors، شو هي الممارسات اللي ممكن احنا نستخدمها لخفض الأخطاء الدوائية أو المشاكل الدوائية؟ What do we have to do؟ What are those practices to reduce medication errors؟ Avoid necessary use of decimal points، دائما التجنب دائما انه نستخدم الفواصل العشرية في الترقيم مع الأدوية، يعني مثلا quantities of less than 1 gram should be written in milligram، يعني ما تكتب نص جرام، أو مثلا do not write less than 1 gram in any form، only use the milligram it's better. A quantities of less than 1 milligram should be written in microgram، الميكروغرام هنا بنكتبه إذا كانت الجرعة أقل من أو الكمية أقل من 1 ملغرام لازم تنكتب بالميكروغرام، فكده بكون أحسن. Avoid use of abbreviations، عدم استخدام الاختصارات بشكل متواتر وعالي وكبير، micrograms and not microgram with this letter، يعني نكتب microgram أحسن من إنه نكتبها بالشكل هذا. It's better than to write it this way. Maybe some people does not know how to write it well. بعض الأشخاص ما بتقن كتابة هاي الرموز بشكل صحيح فيخطئ الصيدلي في قراءتها، زي nanogram and not nanogram، يعني نكتبها بالشكل الكامل nanogram مش مختصرة. Names of drugs written clearly not abbreviated، لازم نكتب الأدوية أسميها كاملة ومش الاختصارات. Do not use the abbreviation in drug components، you have to write dose name clearly and complete. Preventing medication error in an institution، الوقاية من المشاكل الدوائية في المؤسسات، طبعا المؤسسات الطبية medical institutions. The following should be in place، لازم هنا ناخد بالنا انه هاي الامور يجب ان تكون متوفرة. Policies and procedures regarding evaluation and selection of drugs،
there should be clear policies and procedures in regarding dose evaluation and selection of certain drugs to be dispensed to the patients. لازم توفر السياسات والبروتوكولات التي تتعلق بتقييم واختيار الأدوية. Drug use evaluation programs، البرامج المستخدمة في تقييم الدواء. Policies for safe distribution of medicines to patient automatic checking، يعني الباركود زي أكثر دقة في المونيتورينج. In using barcoding it's better than to use numbers or labels. سياسات التوزيع الدوائي للpatient لازم تكون واضحة. Poisoning، السمية أو التسمم. All patients who show features of poisoning should generally be admitted to hospital. كل المرضى اللي بيظهروا حالات سمية أو تسممية لازم يتم إدخالهم إلى المستشفى. Poisoning may take place with immediate action. Poison example، التسمم بالكحول أو الإيثانول. Or delayed actions poisons example paracetamol. التسمم بالباراسيتامول أو الكحول، طبعا هنا الأشخاص المدمنين على الكحول أو بالخطأ شربوا الكحول، التصرف لازم يكون سريع لأنه التسمم عالي والوفاة حتمية. It may be difficult to establish with certainty the identifying or the identity of the poisoning agent and the size of the dose administered. من الصعب انك تحدد الجرعة السامة اللي تم اخذها المريض مثلا من زجاجة معينة شرب كمية، يعني التقدير هنا في الجرعة السامة صعب. Particularly in cases of premeditated poisoning, supportive care is undertaken and treatment is aimed at managing symptoms example hypertension. لازم اللي عندهم العلامات هاي ظهرت عليهم في السمية لازم ناخد بالنا من الضغط بشكل كبير. والفيتال فانكشنز شود بي مونيتورد زي مثلا ضربات القلب والتنفس وضغط. Removal of the poison from the gastrointestinal tract، كيفية التخلص من السموم في الجهاز الهضمي أو القناة الهضمية. Carried out by gastric lavage اللي هي غسيل المعدة. Only considered if a life-threatening amount of poison has been ingested within the preceding hour. ممكن هنا احنا يعني السمية هان تكون عالية في الساعات القليلة الماضية إذا تم أخذ amount of poison، يعني أي كمية من السم في الساعات القليلة الماضية هان اللي بيأثر أو بيشكل خطر على الحياة، مش اللي قبل يومين أو ثلاثة. فصعب إنه تحدد الخطر والسمية الخطرة إذا كان ما فيش يعني بشكل واضح العلامات. Prevention of absorption of the poison، كيف نمنع امتصاص السم في الجسم. Carried out by using activated charcoal، ممكن نستخدم اللي هو الفحم النشط. Charcoal binds to many poisons and reduces their absorption، هنا الفحم بيتحد مع كتير من جزيئات السم ويخرجها خارج الجسم ويخفف من مفعوله. It is relatively safe and the sooner it is given the more effective the procedure will be. طبعا كل ما كانت أدوية الفحم هاي أخذت بسرعة كل ما كان أفضل والوقاية أحسن وتقليل المخاطر للسمية بشكل أكبر. Use of antidots اللي هي جرعات الانتيدات اللي هي الترياق.
كل سم وإله ترياق. Every poison has an antidote. This is limited in that antidotes are available for only few poisons. As I say, every drug has an antidote, but not all poisons have an antidote. Some poisons does not have antidotes, but only few poisons have. يعني قليل من السموم إلها ترياق، مش كل السموم إلها ترياق. باراسيتامول، أسيتيل سيستين to protect the liver if given within 10 to 12 hours of ingestion of the excessive dose. التسمم بالباراسيتامول، poisoning of paracetamol. We can give this drug acetylcysteine حتى انه نحمي الكبد. اذا الباراسيتامول تم اخذه من 10 ل 12 ساعة الدوز العالي. ايرون، الحديد، التسمم بالحديد، ايرون بويزنينج. ديسفيروكسامين which chelates iron. هنا هذا العلاج او الانتيدوت بيعمل جل زي التخثر للحديد وبيخليه يدخل الجسم بشكل يشكل خطر. opiate poisoning presents with sedation, cough suppression and respiratory depression leading to coma. opiate هنا اللي هي السموم المخدرة، مخدرات يعني، ممكن تصير في تخدير. هان present with sedation، تخدير، cough suppression، respiratory depression leading to coma، ممكن يوديك لحالة من فقدان الوعي وفقدان الحياة. أحيانا أقصد هنا الغيبوبة. The antidote naloxone is an opioid receptor antagonist available as an IV injection. الانتيدات هنا في الأوبييت بويزنينج اللي هو النالوكسون، هو هنا بيتاخد عن طريق الحقن في الوريد ويعتبر من الأوبييت ريسبتور أنتاجونيست. enhancing the elimination of poison by alkalinization of urine. لما نحول اليورين لألكالين اللي هو قاعدي، هنا بنقدر نتخلص من السموم اللي دخلت الجسم. aspirin is an acid. الاسبرين يعتبر acidic مش alkaline. it's not an alkaline. aspirin is an acid. poisoning with aspirin is associated with the stimulation of respiratory center, hypernausea or hypernoia, abdominal pain, nausea, tinnitus, deafness, vertigo. التسمم بالأسبرين يأتي معه ويصاحبه محفز عالي للجهاز التنفسي، التنفس السريع، والألم الشديد في الجهاز الهضمي أو البطن، الشعور بالغثيان، وممكن يؤدي إلى الطرش والمشاكل قوية في فقدان الذاكرة أحيانا. rehydration and alkalization of urine to enhance drug elimination will promote ionization of aspirin thus preventing absorption in the kidney. يعني حتى نمنع امتصاصه في الكلى، هان لازم الهايدريشن يكون عالي، يعني ندي ريهايدريشن هو إعادة روي الجسم بالسوائل المختلفة اللي نخلي البول قلوي ونتو ألكالايز ذا يورين، حتى إنه نقدر نخرج الدرج إليمينيشن عبر الكلى.
تصريف للدرج عبر الكلى. طبعا كل ما زادت المية زاد البول في الجسم، وإفراز الكلى السوائل على هيئة بول في الجسم بيكون أعلى، وبالتالي بيتم التخلص من المشاكل تبعت الأسبرين إذا كانت الدوز عالية، وهذا بيجنب الكلى to prevent the kidney to reabsorb those toxins again. شكرا لاستماعكم، وأرجو أنه تكونوا استفدتوا من هاي المحاضرة إن شاء الله على موعد في محاضرات سابقة في محاضرات لاحقة. ما تنسوش تشتركوا في قناة اليوتيوب دكتور عطا محمد قيسي لمتابعة كل ما هو جديد بإذن الله.